مامانی تو گلی ءَ واب ئے۔ اسحاق۔ ابے۔ چے کنے یار؟ لوگا لین نے۔ چی واب تا یار۔ اے پادا، نماز ٹیم بوتا۔ برو اے بستر مسترا لوگا ایر کن۔ رویں نمازا۔ او۔ اے کجا چے؟ دور بے، دور بے۔ دور بے۔ ادا بمبے مبی۔ ابا، تو صحیح نہ؟ کئی داتے چیرا کسی بھیگی کتا۔ ہاں، واب بیتگاں۔ ما صحیح نہ آں۔ چار انی حالات صحیح نہ آں۔ ادا بمبے مبی۔ تو راست گوشے۔ اگاں گندے بمبے بہ بیتے، اے وہد ءَ ترکتگ ءَ۔ ہو، اے ہبر یا، بلے نی چون کنے؟ اے و مپتیں مصیبتے مئے سرا لوپ بیت۔ نی چے بکنے؟ نی منی ہیالا اے تانے حال دئے کہ رندا مئے سرا یک مصیبتے مبی۔ ہو، تانے و مرے۔ بلے اودا مدام حاضری کئے دات کن؟ بلے ہر چیزے اے نی تئی گٹا لوپ ایں۔ تانے حال دئے شر، نہ دئے شر، اے تئی مرضی۔ بلے من گوشاں حالے بدے۔ شر نے، تئی سوجا گراں، رئیں تانے حال دئیں۔ ابا من و تانے نیایاں، تو زانے تئی کار، وتی بسترا بزیر۔ من رواں وتی کارا۔ اسحاق! او اسحاق! بزاں چشیں ہبرے۔ گڑا تو اے بیگ بچکو چارے؟ ایشی توکا چے مان؟ انا صاحب، منا ترستا ایشی توکا بمبے مبی۔ نہ، منی خیالا چشیں ہبرے نئے۔ اگاں ایشی توکا بمبے بوتیں، اے ہما وہدی ترکتگ ءَ۔ منی خیال ءَ ایشی توکا کاغذ ماغذ بینت۔ او صاحب، بلکیں بیت کن، تو چوکاں، ایشی ءَ وتی حوالہ کنگ ءَ منا اجازت۔ اکبر صاحب، یک منٹے نند، منی ہبرا گوش دار۔ بچار اکبر صاحب، ہنیگیں وہدا تئی ڈولیں ایمانداریں مردم نہ ملی۔ اگاں تئی جاگہ ءَ دگہ کسے بوتیں، آئی ءَ اے بیگ پچ کتگ ءَ و وتی کار ءِ چیزے کشتگ اتاں، اے بیگ گٹر ءَ جاگہ ءَ دورے داتگ ءَ۔ تو یک کارے بکن۔ چے صاحب؟ تو چو بکن، چیزے روچے بیگ ءَ وتی کرا ایر بکن۔ اگاں ایشی مالک درت، گڑا من ترا توار کنیں۔ اگاں ایشی مالک نیت، گڑا ایشی ءَ ما سرکاری مالخانے ءَ جمع کنیں۔ چے صاحب؟ اکرے وڑیں ذمہ داری؟ نا، نا، منا معاف بکن صاحب۔ پہ منی ہاترا، پرچا کہ منا تئی سرا بھروسہ ایں۔ بلے۔ بلے ملے نا۔ تو بچار، چیزے روچ وتی کرا ایر کن و وتی نمبر ءَ داؤد ءِ کرا لکھائین۔ داؤد؟ جی سر۔ تو ایشی نمبر ءَ نوٹ کن، مارا ایشی ضرورت کپت، گڑا ما ایشی فون کنیں۔